شكرا بلال من المريد وغنتلاقاو معك غدا ان شاء الله. ونبغي نذكر المستمعين بان ان شاء الله لا ربي حيانا غادي نكونوا حاضرين بمدينه مراكش وتغطيه من ميدي 1 خصوصا برنامج موزايك مع فريق موزايك وبلال مرميد وفعاليه الدوره 13 لمهرجان الفيلم الدولي بمدينه مراكش. حنا تنهضروا على السينما وعرفتك درتي السينما ولكن ماشي كممثل ولكن درتي الموسيقى الكازانيغا ديال نور الدين الخماري. درت لا ميوزيك ديال الجينيريك في الفان ديال السكور ودرت كيلكو سين في وسط الفيلم. دونك كيلكو سين مثلتي؟ لا لا ميوزيك دو كيلكو سين فوالا داكور الفيلم. ولكن ما عمرك ما مثلتي؟ لا ما عمري. باقي السينما ما عندكش الوقت ليها ولا شنو؟ نو شو موفي اكتور. شكون قال لك؟ انا هي ياك لا لا مي سيريوزمون. نو سيريوزمون شو موفي اكتور. جربتي؟ لا ما جربتش ولكن عارف راسي شو با ليز. با ليز tu es à l'aise devant un public de plus de 100 000 personnes تشطحهم. تنشطحهم وكنشطح معاهم. ولكن السينما شي با جي با انكور ايسيي ولكن moi je suis pas à l'aise devant une caméra. وفي هاد لي كرياسيون ديالك tu في هاد الالبوم كاينين دي كليب ou pas? Normalement c'est des projets ولكن c'est pas sûr. C'est pas sûr. Ouais. علاش tu préfères تبقى هكذايا موسيقى؟ Non, Inch'Allah, ولا tu veux garder le mythe دي جي فان شكون هو؟ D'ailleurs même plus ou moins parce que j'aime bien être dans l'ombre. J'aime pas trop m'exposer. Même la conception ديال l'album elle est originale parce que on voit un côté obscur ديالك, c'est noir et blanc. Ouais. Et torse nu, c'est voulu? C'est voulu parce que en général on pour attirer les gens, la gente féminine يشريو أكتر. J'ai pas besoin de montrer ma gueule pour attirer la gente féminine. ولكن quand même c'est osé quand même. Non, je voulais montrer que un DJ peut être beau. وكاينين des DJ pas beaux. Il y en a pas mal. هنا في المغرب. Partout dans le monde. Non, je voulais juste montrer que. Mais beau dans la beauté ou la bonté intérieure? La bonté intérieure surtout. L'image, elle reflète surtout ça. Donc tu vois noir et blanc? Non, je vois en couleur. En couleur. Et qu'est-ce qu'il voit un DJ comme toi? L'idée en fait du cover. Je voulais parler de l'idée du cover. انت مراك شي خاصك تكون طارق الطبيعه معايا. انا طالع معاك انا طايح معاك دابا تطلر. لا je te jure, je voulais montrer ce côté-là. Un DJ peut être beau, il peut être sexy, il peut être glamour, il peut. Tu penses que c'est important? دابا انا عايشين واحد le style marketing, c'est-à-dire tout ce qui est bling bling, tout ce qui est beau, ça marche. Ouais, mais je suis pas. تجيب un DJ صلاع وعينيه وحول ما يبيعش. C'est pas ça, mais je voulais sortir من هذيك l'image اللي كيديروا كاع لي دي جي في لي سي دي ديالهم. شنو تيديروا لي دي جي في لي سي دي ديالهم؟ En général, il y a beaucoup de couleurs. ما كاينش des Marocains, ils ont des albums, non, mais moi je parle. On parle internationalement et dans le monde. Oui. On voit beaucoup de bling bling, beaucoup de couleurs, beaucoup trop flashy. Moi je voulais donner un autre. Ta musique elle est festive. Ma musique elle est festive. Il y a un côté pas obscur mais un côté intime. La musique d'Yali parce que je suis une personne un peu laid back, une personne un peu en retrait. J'aime pas trop me montrer, j'aime pas trop. وهادشي اللي عايشين فيه في الالبوم ديالك Moroccan Touch. Moroccan Touch oui. بعض القطع. في بعض القطع في بعض لي باساج بعض لي بريك في الموسيقى il y a un peu de soul, il y a un peu de un peu de trance en fait. J'essaie de montrer ça dans ma musique, dans quelques parties, pas tout. C'est une musique festive, c'est pour les clubs, c'est pour avoir, c'est pour danser. Mais il y a des parties où c'est tonton, il y a des fonds, il y a des breaks en fait. Tonton, il y a un côté obscur mais joyeux. نعم. أنت تبارك الله عليك واحد الأغنية اللي لقات واحد النجاح كبير، يعني هي الأغنية كانت ناجحة، هي ديال المرحوم مرويشة إيناس. ولكن انت بغيتك تعطينا l'idée de prendre cette chanson وديرها remise au goût du jour، تدخل عليها des sonorités وتردها plus dense plus festive et الناس بزاف parce que السيبل ديالك سي دي جون اوسي دونك بزاف الناس ما كانوش يعرفوا رويشه ما تعرفوش ايناس اي سي غراس ا توا دي جي فان. علاش بالضبط اختاريتي ايناس؟ باسكو جادور رويشه عندي كاع لي زالبوم ديالو. نعم. دونك سي ان غون ارتيست كو جو ريسبكت بوكو كنسمع ليه عزيز عليا. نعم. وايناس جادور لا ميلودي جادور كومون سي شونتي ça te prend. نعم. ça te prend. Moi j'ai donné un autre
une autre vision de Ines Inas. C'est pour ça que quand j'ai écouté la fille chanter ça, j'ai dit ça, c'est mon remix, c'est ça ce que je veux faire. Je veux donner Ines Inas avec ma vision à moi, qui est avec une voix douce, avec des instruments doux, avec un beat dansant, mais il y a une âme, c'est joyeux, c'est agréable. Et c'est moderne. Alors Inas كاينين deux versions في الالبوم. شنو الفرق بيناتهم؟ نستمعوا الاولى اللي يسمعوها الناس كاملين في كاع لي راديو واللي دازت عندكم هنا الناس الحمد لله كيطلبوها اللي هي سي د لا هاوس تيبيك ماروكان انترناسيونال ماروكان. لا دوزيام سي هاوس كلوب ولا بيج روم كوم اون دي شنو نقترحوا لا بروميير فيرسيون ديال 2 minutes 15 ولا لا دوزيام فيرسيون ديال ايناس فيرسيون كلوب؟ شنو اللي نقترحوا للمستمعين من الالبوم ديالك ماروكان تاتش؟ انا جو بريفير يدوزوا بجوج جات عليا. يلا ندوزوا الاولى ونرجعوا للثانيه بعد قليل دائما مع دي جي فان. ايناس للمرحوم محمد رويشه بايقاع جديد مع دي جي فان وراجع لكم في موزايك ميدي 1. وضيف موزايك على امواج اذاعه ميديان هو الشاب المغربي الشاب زادني زوينه الشاب دي جي فان. هو الشاب ولكن في الميليو لي جون تعيطوا لي الوالد صافي شرفت. لا باقي تبارك الله عليك. وانت تدوي على لي فان ديالك شكون هما؟ لان سمعتي شنو قال سفيان الزنيفي؟ قال لك مادونا البوبليك ديالك هذا. انت البوبليك ديالك بداك من الاول ومعاك ولا الى شونجي الى موري؟ الى موري. ودابا كاين بوبليك جون لا جينيراسيون اللي طالعه وكاينين الناس كبار اللي قصدهم موسيقتي مع فناير مع فناير حيت سيتي سا الكونسيبت سي d'arriver à mettre à ce que la musique rap ولا الهيب هوب ماروكان نعم تطلق في الديور في الكوزينه بحال لي تراك بحال منانا بحال بزاف لي تراك. نعم في الموسيقى ديالي اللي درت سيتي فريمون لا سيبل سيتي ان بوبليك لارج. نعم سا سليميت با هاي في لي جون اللي كيصنتوا للراب ولا هذا والحمد لله وصل للديور وصل عند الناس كيف في البوبليك ديالي il est pas limité. نعم ça peut être un jeune ça peut être un vieux ça peut être n'importe qui dans le monde. نعم انت احنا وقفنا في 2004 مع الالبوم مفتوح ومجموعه الفناير لانك انت ممبر معاهم ودي جي برودكتور. في 2007 تو كلاكي لابورت ومشيتي في حالك. 2007 هي من داك النجاح اللي كانت له داك الوقيته اللي سكون ابلي لا سين نايضه في المغرب. سي لابوجي دو لا سين الفناير. تو tu as décidé de quitter الفناير. شنو جرى؟ Rien de si grave que ça. C'était un choix, un choix comme on fait beaucoup de choix dans nos vies et il faut l'assumer. Pour moi, c'était sûr que c'est un succès parce que l'album il est fait pour que ça soit un succès. Alhamdoulilah, il a eu un succès. J'ai quitté Fnair parce que. ما بقاش فيك الحال من يخرج الالبوم ولا سوكسي انت ما معاهمش؟ Non, au contraire. Franchement, انا كنت فرحان. انا tant que موسيقتي كتوصل للناس وكتعجبهم. نعم. Pour moi, je suis comblé. نعم. Ce qui est fait, j'avais d'autres visions, j'avais d'autres projets, j'avais d'autres idées. Il fallait que je les fasse avec d'autres artistes. Je voulais pas me limiter à un seul groupe. D'ailleurs, avant que je quitte Fnair, j'ai fait Mgharbat Talmout avec Big, le premier album d'El Big. قبل ما نخرج من فناير ومن ورا ما خرجت راه جي في بلان دو بروجي دون لا ميوزيك دو فيلم كازانيغرا دون الالبوم ديال باري سيبا دون مون ارتيست كومي في ما بروميير والبنج اوسي البنج دو سيسيمو جي في اشكينولوجي افيك اشكين كومي سوسيولوجي j'ai fait plein de tracks avec d'autres artistes نعم خمسة باطمة الموتشو موبيديك ستيف راغامان أحمد سلطان c'est une liste Shine son premier single enfin son deuxième single. Il y en a plein. La liste est très longue. Il faut une autre émission pour. إن شاء الله علاش لا إن شاء الله. على أورايا واللي استمعنا لها بغيتي نضيف شي حاجة نسينا ما يهضرناش عليها. Parce que Sofiane tout à l'heure تهضر على pour exporter la musique marocaine. الحمدلله أورايا s'exporte maintenant. من الأطلس مشات لنيويورك. دابا نيويورك. On la joue dans un club. Je me rappelle plus du nom. دابا منين دابا هي في نيويورك elle se joue.
comment ça غتشد عليها شي فلوس هاد الموسيقى ولا لا؟ Normalement, quand on passe un track dans un club, tu touches les royalties. Oui. D'accord. Mais qui contrôle ce genre de truc? Chez nous au Maroc, c'est la BMDA. انت مقيد فيها. مقيد في الBMDA. غادي نرجعوا على انت ممبر معاهم لا؟ C'est le pulp, c'est le. انت معاهم؟ Non. في الBMDA ومقيد. انت ouais. مقيد و dernièrement on m'a appelé pour faire partie d'une commission pour superviser le BMDA. C'est-à-dire حيت انت tu es artiste وما كاين ما احسن اللي يدافع على un artiste. ياك ولا لا؟ نعم. Oui, bien sûr. Et voilà quoi. نعم. Et الأغنية أخرى même en Italie ça passe. Ouais, je viens de savoir que ça passe. L'album, on a parlé de l'album en Italie dans une chaîne italienne. Je viens d'avoir cette info. D'accord. On aura plus de détails. هذه info chaude دابا نزلت دابا في فيسبوك. تبارك الله عليك. أنت تتفاعل مع لي فان ديالك في لاباج ديالك دي جي فان. Bien sûr, ouais. Moi personnellement. أنت تجاوبهم ولا؟ كنجاوبهم مرة أنا مرة تجاوبهم جنات qui est responsable de Macon, mais qui s'occupe du management d'Yali. Ce qui fait il y a une relation terre à terre avec les fans. Il y a pas de limite. Moi, j'aime pas faire les limites entre moi et mes fans. D'accord. J'aime bien partager mes idées, on discute. Via les réseaux sociaux. من بعد مني تعاملتي مع الفناير ومن بعد مني درتي لي كولابوراسيون اون برودكتور في بليزيور البوم اللي هضرنا عليهم بحال فتوح يد الحنه مغاربه حتى الموت السيبا ولا ليست لونغ نسمعوا موروكان تاتش. شنو لا رياكسيون ديال لي فان ديالك؟ Les fans ou les gens du milieu aussi, on peut parler de ça. Comment on sait où parler les fans? شنو تيقولوا les fans على القضيه؟ moi alhamdoulilah je n'ai eu que des feedbacks positifs. كاع الناس اللي سمعوا عجبهم لو ستيل عجبهم الموسيقى parce que c'est nouveau. نعم. Et ça vient d'ici. L'album, il est pas. C'est pas parce qu'il y a juste des samples de folklore ou de la musique folklorique traditionnelle marocaine, mais il est fait ici. Il est fait à 100% ici. Il est composé ici, mixé ici, masterisé ici. Pour moi, c'est ça ce que je veux montrer que, en tant que Marocain, on peut faire beaucoup de choses au Maroc, professionnellement parlant et qualitatives. هذا الالبوم ماركن تاتش شكون اللي دار لك فينانسمون تاعو؟ c'est من جيبي. C'est de l'autoprod. نعم. ومني درتي هذا الالبوم درتي اشنو لا بروسيدور يعني مني قلتي صافي غنبقى نتسنى ندير Non, en fait cet album là c'est vraiment ça il y a les remixes ou bien les versions que j'ai faites entre 2012 et 2013 je m'attends à album واحد في CD واحد ولا في ميكس واحد pour حقاش الناس سمعوا إناسينا سمعوا عيشة سمعوا أوراياوا je voulais leur offrir d'autres tracks qu'ils étaient déjà préparés ou واجدين. L'album il était prêt avant de sortir, il était prêt il y a 7 mois 6 mois كان هذاك 7 شهور واحد انت حاطو تتسنى حطو pour faire vraiment une sortie dans les règles de l'art. تبارك الله عليك l'opération marketing غادا مزيانه alhamdoulilah parce que j'ai le meilleur élément pour moi, hein, c'est mon avis personnel, في المغرب pour faire une stratégie de marketing à l'américaine comme je dis. احنا نرجعوا مزيان هذه الاستراتيجيه. انت بصفتك شاب مغربي وفنان انه كاينين بزاف الناس اللي هما في الميدان قبل منك ماشي في لو ميليو ديال لي ديجينغ مي في الاغنيه سواء دراي ولا اغنيه ولا سميتو ما عقلتش واش بغيت نقول لك. كنتي باغي تقول لي زعما بور لي استراتيجي كومون في ولا فوالا اسكو نتايا كان طون كو جون هذا tu penses aussi à aider ces jeunes là. Il y a un projet اللي غنهضروا عليه tout à l'heure qui te tient au cœur et ça va être une première au Maroc, c'est le projet Magic غادي نهضروا عليه. دونك هذا سي pour le coaching personnel et tout ça ونهضروا على المشاريع لان تبارك الله عليك عندك بلان ديدي. on va انت مراكشي انا بيور مراكشي. مراكش معروفه بالنشاط معروفه بجمع الفنا وداك الشيء. غناخذوك لمراكش. مرحبا. يلا كاين العريس كاين الوباء كاين البصره كاين التقنيه كاين السوسيت كاين القضان كاين الامتحان كاين الاوكران كاين الدجاج كاين الفريك. عزيز عليك الماكله.
احماق على الماكله. عمرك كلتي عند الشيف موحى؟ ضروري. معنا الشيف موحى اللي تيكون معنا ديما حاضر على امواج ميديا برنامج موزايك كل يوم اثنين مع سعيده اللي من خلاله تنقدموا لكم من خلال ضيوف موزايك اللي تقترحوا عليه دي غوسيت انسوليت. واكيد اليوم ولد بلادك غيقترح عليك ان تروك انسوليت ما نقولوش له دابا خليتها السيمانه ماجيه. الشيف موحى اهلا بك، لاباس عليك؟ شيف موحى. الو وي منتصر، السلام عليكم. شيف موحى كي داير الشيف موحى؟ صافا الله يبارك فيك يا منتصر. اذا الشيف موحى الى اتصلنا بك وخصوصا اليوم من خلال برنامج موزايك لان ضيف موزايك دي جيفان تتعرفوا مزيان، تتعرفوا مني كانت عنده 7 سنين. نو بليزون. خليل بن القاسم مني كان صغير. شنو هي العلاقه ديالك؟ شنو يمكن لك تقول الشيف موحى الضيف موزايك دي جيفان؟ نشتري لكم بانه دي جيفان اللي هو خليل مراكشي وجمعنا الفن. يعني انا في الكوزينه الفن ديالو اللي جمعنا، لانه ديك الساعه تبارك الله كنجي نحسب كان 15 عام هذه باش كنتعرفوا. اذا يلا حتى ديك الساعه كانوا بزاف الدراري صغار، انا شويه كبر منهم. كان هو وكانوا الاخرين دوك ليكيب ديال الفناير، الى ديال نور الله بدا الفناير مع هو كانوا مجموعين. هو بدا مع الفناير اكزاكتومون 2004. حنا كنا 2000 وي تلاقاو في 2000 و 2004 كانوا خرجوا اول البوم الشيف موحى. ديك الساعه قبل ما يخرجوا الالبوم. اذا 2000 هذه درنا في جامع الفنا مع l'association de lutte contre le sida. Je me souviens très bien. On avait fait un concert, ouais. Un concert في جامع الفنا، اول كونسير لكم ديك الساعه. اول كونسير en tant que فناير، ouais c'est vrai. ايوا دونك من ورا هذيك ديك الساعه حنا كنا درنا هذيك المبادره. ومن بعد دابا شنو هو شكون دي جيفان؟ هو واحد الكومبوزيتور. انا بالنسبه لي ان غران كومبوزيتور اللي كي سو اليي لا مودرنيتي اي لا تراديسيون اي لي تراديسيون سون فوس نوت. فهمتي؟ وتبارك الله اللي عجبني فيه وهو الى تبع المسار ديالو وبالسكان بشويه بشويه بغادي. وشنو هما لي كاليتي ديالو؟ وهو ذاك الراجل انا اللي كيعجبني فيه وهو حادق ومتخلق، يعني في الادب ديما الى توجور لا ميم بوليتيس. اي سا كيقتلني بهذه القضيه وظريف. نعم. اش غنقول لك، ما نقدرش نهضر عليه بزاف لانه المهم راه مراكشي. وديك الساعه كان ديك الساعه كتلقاه ديما خدام يبرون توجور لو طون دو لا ديكوفيرت لا ريشيرش ديال هذوك الموسيقى الاخرى ديك اوريا ورا. نعم. الله العظيم منتصر عرفتي شنو؟ نعم. كنتصلت لهم اول مره كنقول سيغ اي سيغتان هذه الخدمه ديال جيفان. لا سينياتور ديالو. نعم. هذه لا سينياتور ديال دي جيفان. Exact, c'est très fin son travail. Il a un travail très très fin. ايوا هادشي اللي نقدر نقول لك على شوف واش دابا هضرتي على لا سينياتور. عنده واحد لا سينياتور في اخر كل اغنيه باش تعقل هاد المره الجايه وتعرفوا بان ودي جيفان سمع هذه لا سينياتور ديالو. بقى معايا اسمع الشيف موحى. بقى معاك سمعتيها؟ نعاودوها لك دابا، رد لها البال. يلا نعاودو نسمعوها. اسمع. صافي شكرا. اسمع. هذه سماها العيد. لا ماشي العيط، هذه فور لايف راك عارفوها كاع لي فان. لا ماشي العيط، هذه سي ما سينياتور سي مون اوريكا اللي كنشرحها ديما الناس علاش هذيك الغوته هذيك لا سينياتور علاش بالضبط. هذيك اون فيت سي ما فوا سي avec des effets sonores. C'est ma signature pour dire aux gens que j'ai fait cette musique là, j'ai fait ce track et voilà quoi. نعم. موحى هضرتي على اورياوا وانت سمعتي الاناس. الالبوم عاد خرج، سمعتاه ليك ولا مازال ما شفتي الالبوم؟ لا انا مازال ماش هو شوف هو جاي خاصك تمشي تشريه. ما غاديش يعطي لك. فين غادي الالبوم دي جيفان؟ فين غيكون هذا دي جيفان؟ الالبوم ماتنو يلي اون ديستريبيسيون، كاين في كاع غيكون في كاع لي غروند سيرفاس، عندهم مالين السيديات العاديين، الفراشات. شحال سا فاري اونتر 15 و 18 درهم. 15 و 18 درهم. اذا شاف موحى ولا غلا على مسكين. اذا نشري وغيعجبك السيدي حيت انا تنعرفك مزيان. تهلا في راسك شاف موحى، ونتلاقاو معك نهار اثنين مع 3:30 مع سعيده في موزايك. شكرا. وكنتمنى لدي جيفان مسار سعيد ويكمل يزيد مازال لقدام ولحتى الخدمه. بارك الله فيك. بارك الله فيك الشيف موحى. تبارك. وحنا غنهديو لك هذه القطعه الشيف موحى، قطعه عيشه من الالبوم موركن. علاش تتكلم هذه القطعه هذه؟ عيشه سي عيشه القناويه، سي تراك مورسو قناوي جادور بوكو، حنا عزيز علي موسيقى قناوه. اذا الناس اللي في الطريق وفيهم الحال يوقفوا
عندك بالعكس سوقو ولكن بشويه. ونسمعوا التراك ديال عيشه بدي جي فان بالسونوريتي ديالو. عيشه كلوب. عيشه كلوب دي جي فان. وراجع لكم موزايك في ميديا.